إن شاء الله تعالى درسك وحنكب الله بين آيات بقول إيا سغال إلى آيات بقول إيا لباتن سورة آل عمران. الله سبحانه وتعالى وفق إنو الشيغي وقت الددك كالبحيان ددك مؤمنين تاه وألا عابد تري وشيغوض عدان يو افتيم أيوه ونور إليهين كوة كالنا وشيغوض مدوي هاي مركا كوة وشيغوض عدان أيوه ففي رحمة الله كو وجود مدوي هنا وحوي والله عنانا مجالودين انت هاد مؤمنين نقطتين عذاب كاسة إذن هستلي مرك الله ولله ما في السماوات معناه وحيكاد جنتها الله سيدا يلي ما ملكا وضاي وألا أود أوله والله صمدي أرض ذا لهوي مرك معلوم ساسو نقول أحكام تن الله هير جلينية قضت كسيدا أكل عقاب يقارن في عينينية قضت أي عابد يعني الله الصمد يا أرض ذلوي ولله الله وحاسو نادي ما في السماوات صمد وحكسو نوردن وما في الأرض أرض وحكسو جن وإلى الله الله حقي سانة ترجع الأمور أمور تورن له علم أمرك حق الله نقني أمرك الدينية حق الله لقى قادني أمرك قال لي مدي حمانتنا حق الله لقى له حساب تامي وحو اللي بحق الله نقني وحن الله معمولين ما معمول لوي متشرب وحن الله معمولين أن الله سي ونكينين marka macnuhu waa sida walillaahi allahu waxa u sugnaaday milki ahaan abuur ahaan dilid ahaan raxmad ahaan wax walba ma fi samaawaati ma fi ardi xagga ijaadka iyo samaynta xagga khalqiga iyo abuurka xagga hanuuninta iyo hanuun la'aanta xagga ciqaabta iyo ciqaab la'aanta maamulka oo dhan allah baa iska leh samada iyo ardada waxna maamulaa ma jiro wa ilallaahi alla xaggiisa turjacuuna loo celin doona turjacu loo celin doona alumuuru umuur oo dhan kullu amar وحكست أمر آخر يأمر الدنيا حق الله ينقنا يعني الله ما ملايه أصود دون كي يليون الله وحولي يكنتم وحاتهين أمتنا نبي محمد خير أمة أمتها أو خير بدن أمتها سأخرج لصو ساري بمعنى أظهرت للناس لنفع الناس ذاتك وحتركيس أمتنا صو ساري تأو خير بدن ماتين أمتها وحاوي وحيكو خير بدن هذا وامحي تأمرون وحد أمر يسان بالمعروف وحوناك سنبال أمر يسان وتنهون واد منعين إنسان واد نهيين إنسان عن المكاري وحلا وحي كنور دان وتؤمنون وحاط رمين إنسان أمر رميسان بالله الله بات رميسان مركا وحيابها أكو خير بدنت ومركا أمت شفت أمت أكو خير بدنوين أمديه ورا مركا لقصه وقاضه وحوي أمت فربدن بمت غير بن إسرائيل وكلا حمانتو وحي عذاب كوحو غرد عاي mid maanta xumeyn sameen buu arkay war waxa iska daa bari isagoo sidii ugu jiraa ka wala fadhiisan oo wala sheekaysan waxa way dhinaca way marka ummadan waa ummad hoggaanka loogu talagalay hoggaanka adduunka loogu talagalay ummad soo baxday taa u khayr badan way waa ummad ugu islaam badan oo ugu dacwo badan oo ugu iimaan badan qiyaamahana way umar khaati kicin aanbiyada umar khaati kicin ummad jirta ummada ugu khayr badan way macnahe marka nabi ilaah maxamed wuxuu leeyahay 70 ummadood yaad khatinteen buu leeyahay 70 ummadood baad khatinteen marka aakhiriya adduunba kuwa ugu khayr badan baa tihiin bilmetar marka shirka la imanayo dhan ambeeda qaar waxaa la soo xaadinaya laba ruux qaar saddex ruux qaar waxay kooxa markaas nabigu waxaan arkayaa buu yidhi fil weyn oo soo kacay waxaan u qaadanay inay ummadaydii tahay markaas la dhig waa nabi muuse kaasiye waxa hadana dhulka iyo meel walba qariyay waka ummadaadii marka ummadda nabi maxamed munaafiqeed iyo muuminkaad way isdhex socdaan marka dambe la kala sooci oo munaafiqiin to ay nur bay waaya ay ku socdaan meel bay istaagayaan muuminiintuna nur koodi marka ummad taa ugu khayr badan weeyaan waxa ku nabigu lahaa guursada gabdhaha dhalo oo dhashay guursada iyo waa idii ku faanay marka nabiga ilaah maxamed ummadiisu ku faanay waa ummad ugu khayr badan ummad la sameeyo wey 70 umma baa la khatimay wax la midhi ma jiraa wey allah wuxuu leeyahay kuntum wahatihin khayra ummatin ummata ugu khayr badan ummadaas oo xurijay loo soo saaray linnaasi linafci naasi dadka nafciisa loo soo saaray ummad dadka wax tarta taagu khayr badan baa tihiin taamuruna waad amartaan bil macruuf wanaagaad amartaan watanhuuna waad khaybtaan waad nahyisaan anil munkari xumaanta watuuminuuna waad rumaysaan billaahi allaah rumaysaan macnaha waxa ku soo baxay hadii meel laga waayo amar macruufka la isamro oo xumaanta la iska nahdii meesha laga waayo ummadu khayrkii ay lahayd meeshaas waa ummad xun weeyaan ummad sharci weeye oo inna khayr lahayn hadii amar iyo nahi la waayo ciqaabta alla uu waajibiyana kulli way wada gaadhi dadkooda kuwii la yimid ciqaabta iyo
كوي لي من دمبي يكو كلا كل ويزاري واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة مرك لليه ومرك أمرك ينهي قال الداعي مرك بلاي دي ويكو ذا دقوي أو دبعت دوي وذا هاي ستة ولو آمنا هذا يفهم إلا هاي أهل الكتاب الكتاب كقوة وأهل كي يهودي النصاريه لكان إيمان كاسي وهو أهان لها خيرا كي خيره اللهم يا خير إيمانك أهان لها كان هذا اسم جاد الضم وحنا قلنا يا مستر كأمن الله فهمي معنى وحوي إيمان كهذا أي شيء أنا يان وبعض الكتاب فمايين معها إيمان وحترية إيمان كامل كألا دوني إيمان كامل كو الله ربو الله فعل كي هاي هذا يفهمين لها يا وأوفعنا لها لكن إيمان كان هذا رأي كتيران إيمان معها وحقي مدل معها كتبتي قاربي بينيين قاربوا فهمين يا وحقي مدل معها وحاسي إيمان قيمة لها هذا يفهمين لها يا ولو آمنا هذا يفهمين لها يا أهل الكتاب أهل الكتاب كي إيمانا كاملا إيمان كاملا لكان إيمان كاسي وكو أهان لها خير اللهم كيو خير بدن وكما يسا وحد كقرن يسا أهل الكتاب كري أيضو ما هي ستاء وحي أيضو هي ستاء قف كستو إيمان كيسو كاملا هين أو وسواس كتيرو أو وحي الفمير اللي يرقيب كميدة كتغي أو نيال صدي وحوي يقول هذا أهل الكتاب كل ميدي هاي منهم أهل الكتاب كوحا كميدة المؤمنون كوا مؤمنون كميدة لكن وأكثرهم بدن كود الفاسقون قوة فاسقين هذا عدا الله كبحي ويجي مركب وحشر محضه سيدي سبب متشرب خلق إلى هاي وأبور وحشر محضه متشرب مركب له كتاب كشر محض أماه قار مؤمنين أشيره هبت رير عدان وهبت رير عدان قار وحاشرة مؤمنين هاشرة أبو الله ليه منهم محاكمين أهل الكتاب كان المؤمنون قوة مؤمنون كمدة وأكثرهم بدن كود لكن الفاسقون قوة دا عدا الله كبحيوي وابدن كور قرأه ولقيب أهل الحق وكيري هاي بعد الكمرك اللي يقوه بعد الكووب على مركو هرا وصوب حاسي دخن بضو كلي أبوركو كلي بيها سعود أبوركي كعيانو كلي مركا دمبنا وشيق حريد داي سوهاري مركا حق إيا بعد الكمرك وري بعد الكاسوهار مري كدبو بابي إدونا ومسالة حقه ومركا ميسا سوغش مسالة بعد الله كبحي سماشي مركا بدن كود وفاسقين الله وحليه لن يضروكم إذن لبي مهيان إلا أدن لبي يرمويان أدن وانكيرو لب صغير مويان يعني أفكم بيكهد هل الكران أدن كمارك الله يسوق هذا وحبيد مي الكران وي معنيه لن يضروكم إذن لبي مهيان أهل الكتاب كي قال ذو لاني إلا أدن صغيرا يعني نكردنا وحي كتوسينا يساياري وحير أوقبنا وأفك باركي أفك وحي كشيغان في إذن يليون إذن لبي مهيان إلا لبكا يرمويان وحكالو إذن يليان ما تيرويان الله وحليه سبحانه وتعالى ويقاتلوكم هدي إذن لدق علمان ويدقال إذن لدق علمان يولوكم ويدين جيدين الأدبار الدبضي إذن جيدين ويسي جيد سنيا ثم لا ينسرون اللوغر قارم هايهم وعطا ما يستريسان وحاد قبطاني وحاد ديساني وحاد أدون سطان وبين قوني وبشار النبي الله محمد لو بشار ييهم أهل كتابك إنان وحبا كتري كرين إسلامك حسد كستهدي لي مهدان يدب كستهدي كينان إن لقاءت كانيه واسدوي وأسمركي ذاتك مؤمنين تيه صبر يا الله كحرنانا استعمالا مركي كان يا هذه صبر يا أتكيسي يا الله كحرناني عبادة لوايا إسلام كوا بربرا يا وكتجا يا مش وين صبر لهلا إسلام كثرة تبدني وحكمة ترى أو حكمة ترى تيو وين تيو لي هاي تد الله كحرن يهين أو إسكحرن يجا لفطاره عن خلاف لهين عقيدة دو دون صافي تهاي لبعت هذا قعدنا وأتكيسي إسلام خصاص وحكمة ترى ياون إن يقاتلوكم هذا إذن لدك على ما يولوكم وإذين جيدين الأدبار الدبضة إذين جيدين ثم لا ينسرون اللوغر قارم هاي سيدي بان الدعدي سيدي الله نبي الله محمد أقوب الشاريين سيدي الله فتادي بان الدعدي إلو كتابك يقدي تشليب لك بدقال كودي تشليب لك ممان يقو إني حسد يوحك لي إني ذاتك لصورة عنه يولي وإذن كتابك ويرر مسوى قادم إسلامك ويرر كما قادم إنتي النبي كتشوغي وي ويرر كما قادم وشرك العرب هاي ودي دت خير بي او بدنو ان دولد لهاين بي اهاينو بركه وي سلو وين او قبائل بي انساس ويرر كود اها ار كتاب فسدد الدين له اهل البحر وحي ريد مقاله وي عبسنيا وفليه وي ضربت ولا دول دغاي عليهم بشوده يعني ولا دول دشبه كدغنت هاي سدا تندد لو دسه او كلي يا دول او دول دسن يحي ضربت ولا دول دغاي عليهم بشوده ادله الذل يا الله دول دقي أينما توقفوا مالك هستقل وارك ودليسينه سفدا سو حيسفي عن الدبول يهود دول لجا ولجا يهودي إن عدك ترسنا تمو يجوني شو متاعي
وخلقك أدونك أقفل إنما بدن بها لك يهودي ضربت والا دل قطمييي والا دل لك عليهم دو شودا الذلة ذلي إيا حمان بالا دل لك أينما تقفوا ميل خسول لغو لكل مبا هدي الدقال ليسوي مادو يهدي الشيكل ليسوي مادو يهدي الدقال ليسوي مادو والقود ودو ليسين يهودو إلا بحبل من الله إلا أن يعتصموا إني قبصدان موياني بحبل حارق من الله ألا حقي سكاهاتي وإيمان يشان وإيمان كسوغلان إيا وحبل حارق من الناس الددك كاهاتي أي قبرك بحيان القبرك أغلادا وحال قلنا بدقلين ودلقوا أغبحا يا هذين مؤمنين نغضان يسوغلان أما هذين مؤمنين تلهي شيئا وكاد يدد عادي ودد قمبي نغضان أي قبرك أغلادان تد عادي ودد قمبي نغضان marka inay sida yeelan mooy sidan ay ku jiraan haday yihiin waligood waa duleysan yihiin way cabsanaayaan haday kool waa cabsanaayaan duribad alayhim dhilla aynama thuqifu mal kasto lagu kulmo aynama wujidu way illa an yaatasimu inay qabsadaan mooyana bihabl hadigo min allah illa hadith ka ha tayo ay iimaan ka soo galaan iyo wahabl hadigo min annas dadka hadith ka ha tayo ballan ay la galaan islaam ko islaam ka lehsiyaan وباءوا وحيلا نقول ياس شقك سوء قبطان بغضب عنه ومن الله ألا حقي سكاء هاتي معناه وحوي عادة إلا نقول ياس معناه وحوي يداتكم مركو أرورتي سوق قالوا قفوا لي بوحبو هرات سنية سوقي وحيقو عمل كودي وحي كلاسو النقدين عادة الله كلاسو النقدين عمل كودي وعمل كودي بوحو النقدين عمل الله نحرال لك آهي معناه وحلق وضع عادة إلا نقدين أرورتي قفوا لي بوافوفي عمل بالغو دقاقيا قفتي عمل كيسو وناك سنية oo muumina way xoreeyay naftiisii buu Alla ka gadayo wuu xoreeyay naar iyo shaydaan buu ka xoreeyay qofkii xumaan ku kacaana naftiisii shaydaan buu ka gadayo marka waa khasaare wuxuu la soo noqday way Allahu xulee yahay wabaa oo waxay la noqdeen meel ka soo tagaaba biqadabin aro min Allahi Alla xaqiisay aro kala noqdeen waduribad waxaa la dul dhigay la dul qotomiyay calayhim dushooda almaskanatu miskiinimo qofka yahuudkii sifadan iyagay dabooli qofka yahuudka ama sidooda u dhaqmaay waxa weeye si kasta haduu hanti u leeyahay gaajo ka baqaya balay haduu si kasta hanti u leeyahay gaajo ka baqaya bilmetel waxa dhici karta isagoo hanti ilaa inaanu xasba guursanin isagoo gaajo ka yaaban waa mumkin ama umid kaliya ku deeso ilmo kaliya uu dhalo yaa mumkina gaajo ka baqaya turimad alayhimul maskana hadiy jir waaydil sanyihi dalika miskeen nimada iyo ayaan darida iyo aradaasi bi annahum bi sababi annahum iyagu kaanu waxay ahaayeen yakfuruna kuwa ka gaalobay بآيات الله ألا أيديه سيكالوبين ويقتلون وحي اللايين الأنبياء أنبياء اللايين بغير حق حق دره كلايين غير دره كلايين نبي دلكيس وحق دره أصل نبي دلكيس وحق دره مرك بغير حق بكلايين دم بقالوا عدينين ذلك أنبياء اللايين تا يقال لما داسنا بما عصوا عصيان كودي وهي وكانوا وحينا يعتدونك واحد قدبي ماشي دم بباد دم بكرد شيء مرك قالوا بينه آياته جيدين وأنبياء اللايين markii hore ciyaan bay ku kaceen oo amar diideen gabad falliyay ilay yimaadeen tiiba waxay la gashay inay aayadihi Alla ka gaaloobaan oo ambiyada laayeen markii waa dambi dambi ka dhash dambi gu dambi buu ka dhashaa markuu qofku dambi faraha la galo haduuna ka soo noqonin dambi waaweyn buu la sii galay marka ciyaankii ay markii hore bilaabeen iyo amar diidadii iyo gabad falkii waa wuxuu la galay gaalnimu la galay iyo ambiyaalayn iyo dagar qabayaal buu la galay markii dambi baa dambi ka dhashay sida daacad laa uga dhalo qofku markuu iimaan ka soo galo oo iimaanka uu ogolaado hore buu uga sii gudbaya marka dambe heer wuxuu gaadhayaa dadka ugu daacabana waliga ugu sarreeyo marka dambe noqonay marka dambiguna waa sidoo kale way heerka ugu dambeeyo marka dambe la gaadhi ruuxa marka waa sida macnaheedu way isciilaynaya dalika gaalnimadaasi ama dalika ayaan darrinimadaasi iyo carada Alla u cadeysan yahay bisabab annahum iyagu kaanu waxay ahayn yakfuruna kuwa ka gaalobay biayatillahi Alla ayadihiisay ka gaalobeen ويقتلون وحي الله مضارع بالغة وضع عبري الانبياء انبياء اللايين بغير حق حق الان بيكون اللايين حق دره ذلك انبياء اللايين تاقيا قال لماذا سي لحقه الرئي بما عصوا بسبب عصيانهم عصيان كي يامر ديدة دي اللي مادين وكانوا وحينا يعتدونك واحد قد بي مالك حد قد بكي عصيان كي باوحوا أولاق علي قال لمو يالك يقصر الرئي الله وحوليه ليسوا سواء ليسوا اهل كتابكم معها سواء ضد من معها ما سنة قرف عن بيلين هبا يرادان مركا ضمير كان ليسو ووغاسي اهل كتابكو كن قنية ليسو ماها اهل كتابكو سواء كواسي من ماها قول يا وحيو عليين ليسو داتكو ماها مؤمنين تا ايو اهل كتابكو
دات سمن ما هو كل دوينه مركب ضمير سيدن كلا كم عن ليسوا أهل كتابكم معها سواء كواسي من محايا لي من أهل الكتاب أهل كتابك وحاكم إذا أمة أمد باكم إذا قائمة إسوتاكتي ضاعة اللي إسوتاكتي يطلون أغري آيات الله ألا آياته سأغري أنا الليل هبينك ساعده سأردن وهم يقون يسجدون ويسجودين وحي إسوتاكين إني ألا عابدان وهبينك أردن بي سلاة تاقينهن القرآن كأغري أهل كتابك كمده وكو إسلام كسوق لي وحاكم إذا أدنقا كوذا يؤمنون ويثمين أيان بالله الله بيثمين واليوم الآخر ما لنت قيامنا ويثمين ويأمرون وحي أمريان بالمعروف وحي وناكسا وينهون وحي ثيابي ونهي عن المنكر حمان تيثيابي ويسارعون ويؤدك دقي في الخيرات خيرات يؤدك دقي ينبأ لليه سبحانه وتعالى بركة لكتابكم مدى ساكم إذا وحيها ينبأ لي لذاتك مركز شعوقي وآيادو أي شارك بحين يسي labay soo doonino dulkeen ka taga ardu xabash ka tagtay iyo afartan nasaaradii ka bani najran oo xagga yaman taas ka timid najran wa meesha hadda bahrain loo yaqaan iyo saddex reer rooma dhowri toddobaatan kaasi ahaayeen dadka ayadu marka ay ku hal qabsanaysay laakiin inuu kitaabka dad fiican oo badan baa laga heli wayo macnaheedu marka intee sifa loo sheegay way istaagayaan oo quraanka ay aqriyaan oo salaatul laylki bay tukanayaan oo allah iyo aakhiray rumaynayaan والدعاء ويو أمرك فوح في عم بي أمر حمانتنا وإنه خير كان ويدك دقيا هاي قوات من الصالحين بكم دين من أهل الكتاب الكتاب في أهل كيسة وحاكم إذا أمة أمت باكم إذا قائمة إشتاكتي ضاعت الله إشتاكتي يطلون حالا أغريان آيات الله ألا آياته سأنا ألا إليها بينك ساعده صردا وهم يقولون يسجدون أي سجوتين مركا قفك ليها دمجرته شخص والباء أنا الليل مثلاً هبينك ساعديس من أول إلى آخر قفت أجنان كنا مثلاً بركم معناه وحلوش إذا ده هبينك قلني في سهرة استاجن ويسوش إذا ده نهبينك لحديس استاجن ده نهبينك آخر تيس مركي اللي شو جاي هبينك وردن وي وضع عمره وين هبينك وردن وي وضع عمره قوة أول ك يقوى آخر ك يقوى لحظة مركي الله يسخد داره ده هبينك وردن وي وضع عمره لكن قف كلي هبينك ما وضع عمره كراون هل شخصي أما كاهي هبينك أنت أول إلى آخر مع عمره كراون marka saxaabada dabeecadeed waxa ay inta badan habeenka gelin ka dambay amiri jireen gelin ka dambay iska dhexe ni toosi jireen oo amiri jireen oo sujuuda quraanka ku aqri jireen salaada quraanka ku aqri jireen allah wuxuu leeyahay yu'minuuna way fumaynayaan billahi allah fumaayeen wayna fumayn doona wal yawmil aakhir ma lan taqiyamana way fumaayeen wiyamuruna way amreen wayna amri doona bil ma'ruf wa huwa naaksan oo sharciga iyo aqliga way qaanaan وينهون وحي كرهبان ذاتك عن المنكر فمانتا ويصارعون وحي أدك دقان في الخيرات خيرات كي أدك دقان مركي خيرات أركو كمد بلعان وحوية بالمتر صلاة دوك الهداء كسو قاد دوقفكو ير عجزين يسير شي شي ذا صلاة دوين عجز كنو غطالة قيامة دو مركاب انتو هرئي سوتا قنت قاد كيس عذر كي بواكد دولة ووح لعوق هذيوي الله وحليه وأولاك كواسي من الصالحين ذاتك في عمبي كمدهين hadda yaga kaliya meelo kitaabka kuwa sida ku sifoobay sifadoodo kale in la maraa la rabaa marka inta ku sifowdo jamaacay ama kooxay ama magaalay ama helu masjido inta marka ku sifowdaan ila saalixina kamid tahay ogow miisaanka is saaro marka sida yeesho aqeedadaas una sax tahay kunta min saalixin ulaayka kuwa noocaasi min saalixina kuwa fi abay kamidihin wama yafalu wixi ay sameeyeen أو من خير خير أي سميان فلا يكفروه لو ديري مال كفر هو ديد وجهدي وحال الله وحي خير هاي سميان ما لو ديري انت دينة الإسلام كاين إيمان إنو دينة ودي هوري خير كاي سميان يمرك دينة صوغة لين خير كاي سميان حبادي يرنا لقد دفير مهاي كل ولو ذو قليها وانا الله بلاد ولو كتاب كل ما أجرب إليه كتاب كودي هوري فرميان أجرب كليه كتاب كان ضمائي فرميان أجرب كليه وكان نبي قلن كلها waxay wari salaamka qaaday laba ajribaad heeliyay buu ku yiri waa dadka kutubtoodii hore rumeyay tan dambana rumeyay way laba ajribaynay markay aanu kitaabku heer sare joogan ku wada fiicanay abdullah ibn salaam ba kamid aha wama yafcalu waxay dadku sameeyaan dadka aanu kitaabka iyo dadka kalaba oo min khayr khayr falan yukfaruhu laga dafir maayo way loo diidi maayo wallahu allana alimu wa ogyahay bil muttaqina kuwa isaga kabaqa allah wa ogyahay marka hadduu alle og yahay kuwa isaga ka baqa oo kuwanu kamid yihiin yallaah uu ka abaalmarinaya khayraadkoodana waxba looma diiday wallahu alimu bilmuttaqin
إن الذين كوا كفروا قالوا بي لن تغني كديق ميسا أما كغم في الله عنهم حق وضع أموالهم حوله وضع فرها بضن ولا أولادهم عرورتون من الله من عذاب الله إلا عذاب فيسا حقيسا شيئا شيئا كغم في الله حولها تيرد بضن لي إيا عرورت فرها بضن حق الله وحبك هذا ترمايان إيمانك كليا وحكو تريها دو قفك إيمان ليهي أولا سيهي حوله وحبك تريانا وصد قيسان وإسلامك أقر قاري عرورت وحبو باري يقول نقالين الدين تيكسو بيريان وعود عيني وحبك تريانا هذا مومي لكن قفك مركو إيمانك كتب إيمانك وحيرا نبي الدين وي إيمانك مركو حيرا نبي الدين الدبادة كيهي عرورت يحوله وحا أكفانا ياهي وحبو ما تريان waxa xoolihi caruurta loo leeyahay caruurtu waa dadka ugu xiga maxaad u maleen marka ila deeradii maxay u tarayay tolku maxuu tarayay waxba tolku waxba uma tarayay waa qabyaalada la sheegaya moogta qabyaaladu qabiil dadkii haddii aad dambowdo waxba ku tarin mahayaan caruurtaadiba waxba ku tarin baa lagu leeyay innal ladina kuwa kafaru galobay lan tuqniya ka deeqi mayso ama kagama fila anum xagooda amwaalhum xoolahooda walaa ulaaduhum caruurtooda min allahi min qudrati illahi wa adabi alla qudradiisa iyo cadaabkiisa شيئا شيئا كما في الأول وأولئك كواسنا أصحاب النار النار أصحاب تيديون هم يقوا فيها النار تنحن خالدون وكواريا لا يقبضون ولي قوت كما بحياون ويكواريا الله لبنا وحوي بل أفرسو ويكواري بالي مرها دي الله انت دبدا بالله سوى نقول مهي إما في الجنة وإما في النار خلق انت ومالوك لكيري أولئك كواسي أصحاب النار النار أصحاب تيديون هم يجوا فيها ويكوار هم يجوا فيها نحن إذا خالدون وكواري قف كم من كاه والتوحيد لجها لو إن يربها هذا التوحيد في شيء لا عدي سين يربها هاته وحوي هدي حتى عذاب كل جيون مركه رب الجنة اللي جيني كواري ما هي ولا جسوب بحين دونا شفاعة ولا جسوب بحين دونا ملايته مركه شفاعة قاد أو أنبياء شفاعة قاد أو يو الله سبحانه وتعالى إن ترى ده الله ونو حسابه الله مركه سوب بحينه خلاص marka hore naarta galaan way dhuloobiyo kuleelka dareemay inta ay naarta ku jiraan halka maray shafto hore mooyaan waxa way ka nabad gali baalay naartu waa wax ajeeb allah wuxuu leeyahay masalu ma shay sifadi yunfiquna ay bixinayaan fi hadin hayati dunya noloshaan la joogo oo dhaw ay ku bixinayaan oo iyagu khayr baxta ay ula jeedaan kama sali fiixin dabayl oo kala weyn dabaysaasoo fiha dhexdeeda sirrun qabawu yahay waxaan hamadayga loo yaqaan leeg jigjiga way yaqaaneen qabawga wax guba waxa la markay caawa hamadaygu dhaco waxa la wuxuu ku yelee oo dhana bari qalalan baad arkay sirru qabawu yahay dabaysaas oo asaabad ku dhacday ama asiibtay harta qowm qolo beertood qoladaas oo dalamu dulmi samay dulmiya anfusuhum naftooda sameeyay oo fa ahlakatu zar'igi ay halaagtay buur gam ka dhig waxaan ay bixinayaan iyagu sadaqo ula jeedaan ama khayraad ula jeedaan mar hadaan iimaan jirin beer taagan oo qoyan oo dabayl hal mar kaliya shub ka dhigtay way macnaheedu waxba u tarimaysa midha ka goosan ma hayaan way gubatay waxa weeye waa ka qiyaamaha la dhihi doona qadimna ila ma amilu min amalin faj'alnahu haba'a masura ciidaasoo kala noqonay boodka duulay oo dabaysu duulay buu noqonay marka qofku hadduu gaal yahay una iimaan lahayn waxa la wixii uu qabto oo khayr oo sadaqay oo la baxo waa beer hamaday ku dhacay way bas beer hamaday ku dhacay miyey meel bixin midaha laftoodi baa qalalay markay urdaan yihiin marka waxa weeye wax walba alla dadku bixweeyo arriya wa sumcaha u bixinin faan iyo islisidnaha u bixinin hal lagu amaanaha u bixinin iimaanka horta saldhig uga dhig wax bixinta horta iimaan meesha yeelo waxa la waxaad bixisaa ama yarad ama weynaad mithqala dharra waad arkaysaa wey masalu maa shay sifadi yunfiquuna ay bixinayaan dadkan iimaanka lahayn في هذه الحياة نلاش عن نحن إذا أدنى إجابا أما دو كما صل في حين دبايل أو كلوي في هذا نحن إذا ويا هاي سر قبوي هاي دبايشة دبايشة سو أصابت أصيب في حرس القوم قل حرس قد بيرت هاد أصيبتي هو أصدلم ذل مسمى يأفوس ومن فتوى ذل ميو دم بالله من لغو عقابه الله سبحانه وتعالى دم بالآن وما عقابيه وفعلك حرس جيها لا تبو قام كدكتي marka wixii aad sadaqaysanayso alla dirtu u bixba loo jeeda wama dhalamahumullahu alla ma dhulmin marku beertii iyo wixii ay la baxeen iyo wixii amal ay qabteen markii alla ka baabiye alla ma dhulmin walakin anfusuhum naftoodi yadhlimuna dhulmiyano iyaga iimaankii laga waayay iyaga gaalnimadii ku adkaysay markay gaalnimadii ku adkaysayeen iimaankii soo gali waayeen ba isdhulmiyaan allah subhanahu wa ta'ala adli bi kulli ma'amalati waxay muteen bu ka abaal mariyay
إن يروا الدنبي وهو إن الله إن الله مصاري سبحانه وتعالى مركا عقابتنا وحين نقول على قدر الدنبي بين نقول هدان إله العافين سبحانه وتعالى عقابت الدنبي مدعونا تالع عقابي الدنبي والروح قال مدعونا ما وما ظلمهم الله الله ما الظلمين ولكن أنفسهم نفطوا ذي يظلمون الظلميين الله سبحانه وتعالى وحيري يا أيها الذين آمنوا تتكى مؤمنين تأهو لا تتخذوها هكي لننا بطانة صاحب هوصاد ومن دينكم يدينك غير كي صاحب هوصاد غير كينا هيا لننا من دون المؤمنين وي لا يألونكم هكرن مهيان أما كقابن مهيان خبالا فساد لحدينا الفساديان ودوا ولبوا حيجعليهن ما عانيتم لبكي نيجعليهن عانتكم قد بدت البغضاء عرضي وحكم مغتا من فهم أفكار إنتي قرسن كريوهين نعيب كيدين قبال يا عرض أفكا كسر بوحينيا وإذ كلها اللي ويس علم كريوهين الله سبحانه وتعالى وحينه قد قيا وحان مؤمنة هين إذا مصاحب وصاد كيف بالله ندو اللقاء هو حوية ودرك قيبته وصيح بالمدى قرن كوك الأول قيبته وصيح ودرك وياه مركد دد عن مؤمنين هين صاحب الله تشتان وسيرتي نو شتان كالغنينو وخطر مركب وحال لها اللي ila waxa way madina marka la joogo yahuud ba jirtay oo dadka ay kala guursadeen carabta marka dad saaxiib ah jira oo isku halaynaya dad waxa jira wax wada nuuga dad qaraabo ah ba jira marka kaas aan muuminka ahayn sirtaada uu muujin maxaa yeelay dibkiina asalba raban marka sirtaada aad u muujiso khalas dibkiina buu halka ka bilaabay sirta oo la muujiyay waa ajeeb wey ya ayyuhalladina amanu dadka muuminiinta ah oo wanaagsano لا تتخذوها سميسننا هيالننا بطانة صاحب هوصاد ومن دونكم يدينك غيرتين يعني غيركم غير المؤمنين لا يألونكم غير المؤمنين قابصا مهيا كقابصا مهيا كهنا مهيا كهترا مهيا وحيرنا هترا مهيا لا يألونكم إذن كقاب مهيا خبالا فساد دحدينا دا سيرتين أشيكتان ويسكوا ذاك ينديروا سيرتين مالو العدو ينردن بأشيكيان ودو وحيجعليهن ما عانيتم واحد كل بونيشان ما دو مستريوي ودو عانتكم لبتينو ما يبجعليهن قبل قوذبا قد بدت هو كالظاهرتي البغضاء عرض إيدين قباني من أفواهم أفكو ذي كالظاهرتي أفكي قوي قرسواي ويعشواي وحوية إلا مركا قال هذا مركا مؤمنين تلجوكتاي ستوصا مؤمنين توحمية لكرين يبو صدا سوا عبسانيا يهدل قرسن كريواي إن يدين عبيهين وما تخفي صدورهم قلبي يالكود وخو قريني اكبر كسيوي عدو نمدن اي افكك ايدن كلها لاني وحي قلبي ايدن كوهيا با كسيوين وحي دونيان ان ايدن دبر قويان باي ربا وحي دونيان كل قود ان اتقالم ميدن نقطان كل قود ايقا لمن نقطان باي ربا انتاسا قلبي قود كتير مركا وحي جاين جارو افكا كشيغا ياري وابو واح سهلا قلبي قود كتير مركي لو ايغو مركا عدو وسبتا ده هم موشين با لليه وما تخفي صدورهم قلبي يالكود وحي قريني با اكبر كسيوين الله عليه قد بينا وإذن عدين لكم إذن كالآيات آياته بان عدين إن كنتم تعقلون هذا وحقر نيسا عدوه نبال إذن كدق نبال وان إذن شاقنا إلي هذه يسير حمان إذن كوم قيين شيفي يتشوق لهذا يفرياني هذا يقول شوقان هذا يمال شوقان حمان بإذن كوم قيين الله وإذن عدين قد بينا وان عدين ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم إلى الدين تود أثرع ذو حمام بكل الربا قد بينا وان عدينا لكم إذن كوحانو عديني الآيات آياته كنتم تعقلون هذا وحقر نيسان ها أنتم ها وبرارب أنتم إذن كو أولئي وحا حباتين وحبات قادنين يعني وحاساتهم تحبونهم إيجا واجعشهم ولا يحبونكم إذن مجعلا وتؤمنون واترميسين إذن كو بالكتاب كتاب ككل دمانتي يقص مرهمين تبين إنه بيسكون لنا عمر حرمان محافظ الله صاحبه ساوي يسكون لنا عمر متى يدين إذن كم مؤمنين باتهين يقولون وحاوي هو قالوا بحيث كن كان يمر كوري مركا معنوه وحاوي الدين أولئي إذا كان لقنا منادنا واسد وقال ها أنتم إذن كم أولئي يا أولئي كواسو للاهد ليوم تحبونهم كوا واجعسهم قال هذا وإذن كسو هرجي ولا يحبونكم إذن كإذن مجعلا مركا محافظ جعلان إسان iyaga khayr baad idin kula doonaysaan oo islaamkaad ugu yeerisaan khayr baad la doonaysaan oo la sheekaysanaysaan laakiin yow inaad baabaadan bay jecelihiin wa tu'minuna wa tu'minaysaan idinku bil kitaabi kitaabka kullihi dhamaantii kutubo dhan baa la sheegay asha ku jirta waajisiyan bil kitaabi bil kutubi kullihi yaad rumaynaysaan iyagu sa qayb bay beeniyeen oo tan ugu dambaysay oo fiican bay beeniyeen wa idaa laquukum markay idin la kulmaan qaaluhu waxay oranayaan
آمنا وان رميني هذا مفعول كوي جويين أجو والمؤمنين بان هيلي رسول كان رميني يا الله رميني ملك فروان رميني ولي وهذا الددن إذا لقوكم مركا إذن لكم من قالوا وحيدها هيان آمنا وان رميني مركا وحيكون أطو صالينا هيان وحيكون رميين إني رميين وجددوا دون وان رميني وحي أجيدا وحان رميسان نحن وقاراتنا وإذا خلو مركا إسرع دلوبان وقوني صلب بحانا عضو ويقنيني عليكم لأجلكم إذن كدرتين يعيلك إذن قبال الأنامل فرها يعرفون حبناها يقنيني بون قفك عيلك قبس وقرد ميس فرتو ساوعنايا أما إلقو ساوع قراعيا أما دولكو حريقيا أما نقحبو ترين تقرون حتي يوترين مكاساوق من سيئة مركا إذن كم قيه فرها إذن عنايا وعيل كلي فرها إذن عنايا وقفك فرها عنا وقفك وحبا إسكد عن كرينوين إعرساني عيل نقبو أو نعيب أو قبا هدنا وحبا إسكم عين كرو كاوم با فرها عنا ككالا هريبو هبكا كقادن وإسكع علي إذا خلو مركا إسلع دلوبان عضو ويقنيني عليكم لأجلكم درتين إيان عيب كايدين قبان الأناملة حبناها فرا حبناها يساوي قنينيا عيل بيعوني من القيد عدد دبتين عدد دبتين ببشين تايدين عنا ياوين قل وحاد كنت دافالي موطوب بغيدكم عدد إن كل انت إلهيدك وهبار عدد كل انت أما وحوية هبار ما هي تموتون بغيدكم عدد كل ما نيسان إلا قفك حاسد كأهي ولقوا عليسي ولقوا خير ميال لواي خير لأركوك واتران كنح وحلو يغاني خيركم بايساق او قدران مركا ويلقى عرضوا بكل من حاسد واحليا مركا وحوية قوتوب بغيدكم عنيد وحوية تموتون بغيدكم عرضين ناس كل من يسا اما واهبارو وحاد كنت لابالا يموتوا بغيدكم عرضين كل انت الهينك مركا عرضين كل انت وحيكا لقلتها انك خير كالله انه الدائمي الا انت خير كو اللي حاسد يودائم ليهي كو اصنوا عريسين ان الله الله سبحانه وتعالى عليمك اقوي بذات صدور قلوب توحكو ترى هذا قال له أجيه وح قلبك كتير هاي وح يكون ميلها أي حمانة يعني وقرصانة يعني عيل كيدين قبان الله هو أجيه سبحانه وتعالى إن الله لا علم وأجيه بذات الصدور قلوبته وح كتير وح كم ذا نعيب كيدين عبيه أنت مصصكم هدي إذن ثابتوا حسنة وناد هدي إذن ثابتوا تسوهم ويحمين يجوا كحمانة يعني عيل بيكو قبان وإن تصيبكم هدي إذن أصيبتوا سيئة حماني يفرح هو الكفر حيان بها سيئة سي كفر حيان وحلق عبر لنا حسنة تمسسكم وطابش وحير أو حسنة هذا الشاوي وحير أو قبل أو حسنة حسنة برواقة إيه نبت قليد إيه ولا لمد إيه وضا صعد إيه مدن مدى هذا يدن كو أركان وحير أو إمتاسة ويكحمانا يا ما يشد منه تصيبكم على قعبري هذه بلا يوين إيه كل عدا أد بيقو فرح سين وي حسنة إنت يربي كان حيان مركا وحال ليها الله سبحانه وتعالى جدتك النوع عسوية ما لليه انت تصصكم هدايد انت عبطو حسنة وناك تسوهم يغوى حمين حسنة وبرواقضة نبت قليا اسكم ادن مر وانت تصبكم هدايد اصيبتو او ايدو كل عبو سيئة حمان ابار يجيرو ايو عدو ايدن كاد كاد يفرعو كفر حيان بها حمان تبا كفر وانت تصبروا مركز هدات صبرتانو اتكيستان او تتقو ربي اتكبغدان لا يضركم إذن دب ماي كيدهم نجرتوا دب كود نجرتوا إذن دب ماي شيئا شيئا إذا كذب ماي هذا صبرتان وهذا لا داخل حكية وحاء إذن علق بان سجى صبرتان ودنتي نوذتاه صبرتان معنيه ذو حوي إني إذا نسكع لين ما وحاء يري الكمر هذا إذا جعان إذن قار كرين هذا اللي بعتضوا ضع سجات كيستان ودنيه نكلا إسكوا ذتان وفبيجين عابدان وحبيبي يلي معيهم marka ma dagaalka ka daayo ma ilaa kuwan dadka sidaasi waa dad aan dagaal u cunamin way waa munaafiqiinta iyo dadka meelaha ka hanta weeyaa kuwa cadawga meesha kala jira ma aha in tasbiru haddii sabirtaan oo adkaysataan dibka idin geysanaya in qiimaha lahayn wa tattaqu rabbina ka baqdan oo alla aabidaan oo danihiina wadataan la yadurukum idin dibi ma yakaydum dhagartood sheesheen idin ka dhibimayso inna allaha allah subhanahu wa ta'ala محيط وحكم بما يعمل روح عمل فله وكوب هذا علم وقدرة الله قدرة دي في علم جيس وكوب وحلا وحي سمينا يان إن الله سبحانه وتعالى محيط وحكم أولين أول بأوكايا علم أهان هي قدرة أهان يا مامولهم بما يعمل روح عمل فله ما هو حبيبي يلي ما يان دايدوك عليه إنك وحدنا تان الله سبحانه